ادي، ڏٺئي نه، رات به نه آيو ابتو. مون آسري ۾ سڄي رات اک به ناهي آئي. ادي، مون ته توکي چيو چپ ڪري سمهي رهو. ايندو، پاڻهي دروازو ٺڙڪائيندو. ادي، ۽ دروازو کڙڪائي کڙڪائي هليو وڃي ها ته پوء؟ اهڙو به سدورو ڪونهي ڪو جو گهر تائين اچي ها ۽ موٽي وڃي ها. در بند هو ته ڀت به ٽپي اچي ها. ان جاء تي هلو جتي مان پنهنجي ٻنيء جا ۽ مال ملڪيت جا ڪاڳر دفن ڪري آيو آهيان. پئسا زمين ۾ پوريا اٿئي؟ اڙي ها! ائلي ري! ايترو ڪجهه ٿي ويو آهي ۽ توهان هتي ويٺا ماني ٿا کائو. مان چوانو ٿي اٿو، اٿو وڃو اسان جي ڀائرن جو بلو ڪيو. ڪاڏي ڪاڏي مئا چيلهه لوڏي ٿو وڃين، گهر جو ڪم ڪار ڪير ڪندو؟ ائي عظيم کي روزي ڪرڻ ڏي، مون سان گهل نه ڪر. ڇا جي لاء مون گهل ڪئي آ؟ گهر جو ڪم ڪار ٿي چوين ته تپ چڙهي ٿو وڃي. ادا، هي سياڻا ٽيڻا ٿي ويا اٿئي. ٽيڻا ٿي ويا آهن مطلب؟ ادا، اسان هنن کي گهر اچڻ جي لاء رات چيو، پر هي ڪو نه آيا ۽ هينئر هٿ جو ڊرامو ڪري مڙئي چوندا موچڙن کان بچون.